پنگريو ۾ ايس ٽي پي ۽ جسم پاران سنڌ جي ٻيٽن تي قبضي خلاف احتجاج جو مظاهرو ڪيو ويو. قوم پرست کارڪنن ۽ شهرين پير ماشوق علي شاه لکاري نومراڻي حاجي علي نواز دلواڻي سيد امام علي شاه نور محمد گھٽي ارشد چانيو ۽ ملڪ عبدالقادر جي اڳواڻي ۾ شادي سمال واه جي موري کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ان موقع تي اڳواڻن چيو ته سنڌ جا سامونڊي ٻيٽ سنڌ جي ملڪيت آهن، جن تي وفاقي سرڪار جو قبضو ڪنهن به صورت ۾ قبول نه ڪيو ويندو. انهن چيو ته مختلف طريقن سان سنڌ جي وحدت تي حملا ۽ سنڌين کي اقليت ۾ تبديل ڪرڻ جون سازشون ٿي رهيون آهن. اهڙين سازشن کي کامياب ٿيڻ نه ڏنو ويندو.